گھوٹ کوں سئیں کھیر پلایا ویندا پئے، گرمی دے وچ ہے گھوٹ۔ ہاں بھائی، اے سائیڈ تے تاں ہٹا گھن مالا۔ گھوٹ کوں سئیں کھیر 1 کلو پلایا ویندا پئے، کیونکہ 4 وڄے گھوٹ پرنیج ونڄݨے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کرینداں کہ میرے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ میرے ݙیکھݨ آلیاں کوں سئیں اڄ میں ݙکھیندا ڄلاں کہ روہی چولستان دے وچ پیارے تے مٹھے بھرا سئیں حاکم خان بلوچ دی شادی ہے۔ تے اڄ گھوٹ صاحب کوں سئیں اتھاں رسم ہوندی ہے، زندے لال گھن کے آسے سئیں اوچ شریف زیارت کرواݨ واسطے، اتھاں گھوٹ صاحب نے سلام کر گھدے۔ تاں سویرے جیلے اساں روانہ تھئے ہاسے، اوں ٹائم دے مناظر تاں ٻہوں اچھے مناظر ہن، لیکن او تاں اساں تہاکوں نہیں ݙکھا سڳے ہیں۔ ہݨ اساں ویندے پئے ہیں گھر توں، تاں انشاءاللہ تہاکوں اساں استقبالیہ جیڑھا ݙکھیسوں، اتھوں گھوٹ دا جیلے استقبال کریسن، دربار توں تھی تے گھوٹ صاحب ولے آندن، تاں او استقبال تہاکوں ݙکھیسوں، ڈھول بین دی تھاپ ہوسی۔ تاں گھوٹ صاحب نال حال حوالا کریسوں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک سئیں، اللہ دا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے، خوش ہے وے؟ رحمت ہے سئیں۔ پچھوں سنبھالے حضرات ٻیٹھن سئیں تے ہک خزانچی ہے گھوٹ دے نال، کیونکہ ول خرچے تاں تھیندے نا سئیں۔ بالکل سئیں۔ تے کیویں سئیں، کوئی خوشی محسوس تھیندی پئی ہے تہاکوں؟ بالکل، ݙاڈھی خوشی ہے۔ اچھا، کیا ساݙے سݨݨ آلیاں کوں پیغام ݙیسو؟ ساݙے سݨݨ آلیاں کوں پیغام ݙیسو گھوٹ صاحب؟ کیا ݙیوں سئیں؟ کہ خوشی دا موقع ہے سئیں، کوئی پیغام ݙیو، تہاݙے کیا اڄ خیالات ہن؟ اڄ 4 وڄے تہاݙی برات ہے۔ جی بالکل، بڑی خوشی ہے سئیں۔ اچھا۔ جی۔ زبردست بھائی، زبردست۔ تے اے پہلی شادی ہے تہاݙی سئیں؟ جی سئیں، بالکل پہلی ہے۔ چلو سئیں دوستو، تساں ساݙے نال نال رہسو سئیں، اساں انشاءاللہ کھتڑی بنگلے پہنچݨ آلے ہیں۔ کھتڑی بنگلہ ساݙے کنے رہ ڳئے سئیں صرف 6 کلومیٹر۔ تاں اساں ڄلدے تہاکوں آپ دا استقبالیہ ݙکھیسوں کہ گھوٹ دا استقبال کیویں تھیندے سئیں اتھاں، کیونکہ گھوٹ صاحب ہوݨی اڄ دربار توں سلام کر تے واپس ولے آندن۔ تے اڳلا حال حوالا تہاکوں اتھائیں ڄلدے ݙکھیسوں، تے ساݙے نال نال رہسو۔ جی سئیں، فائنلی اساں پڄ ڳئے سئیں گھوٹ صاحب دے گھر تے۔ گھوٹ صاحب ہݨ ماشاءاللہ کفگیر ٻاہر کڈھ گھدے نے تے استقبال سئیں بہترین تھیندا پئے انہاں دا۔ آؤ سئیں گھوٹ صاحب، مارو بھائی جھمر، کون مریندے ہݨ۔ ہاں، ڈھول والی سرکار آ ڳئے سئیں۔ ڈھول بین، روہی چولستان دی ہے شادی۔ اے سئیں گھوٹ دا بھرا ہے سئیں گل محمد۔ ہݨ جھمر شروع تھیندی پئی ہے سئیں دھپ دے وچ۔ ݙیکھو۔ کوئی جھمر دا مارو، جھمر۔ چل بھائی چل جھمر، چل۔ ہاں جی، اے سئیں جھمر شروع تھیندی پئی ہے تپدی ݙوپہر دے وچ۔ چھوٹے بچے پچھے تھی وے، پچھے، پچھے۔ گھوٹ صاحب، حال سݨاؤ، تھی ڳئی شادی نال خیر؟ بالکل ٹھیک۔ اڄ ولیمہ چلوائی پئے وے ول؟ جی ہاں، بالکل۔ کل والے مناظر یاد ہے وے؟ جی ہاں، صحیح۔ اچھا۔ کل گرمی چوکھی ہے اڄ؟ اڄ چوکھی ہے۔ واہ بھائی۔ بڑا مزہ ہے۔ ہاں، ہاں۔